علم ڈیفینیشن سره تاسو خو د ساينس ډیفینیشن د کړه دی کنه سټڈی اپ نیچر از کال ساينس د بایولوژي او د کیمستري او د دې ډیفینیشنز خو د کړي دي کنه د تعلیم ډیفینیشنز د کوچی تعلیم ستوي شو تعلیم تاسو له 15 سیزان درکې کوم به تاسو خدا شناسی اگر تعلیم چې تاسو د الله سره میلاو کی تاسو ته الله پاک خو تاسو ته تاسو خالق خو دا تعلیم دی کوچر تاسو ته تاسو الله پاک نه خو تاسو د الله سره تعلق نه برابر نه دا تعلیم نه دی دا فتنه ده خدا سے کرے دور تو تعلیم به فتنه املاک به اولاد به جاگیر به فتنه ناحق کے لیے اٹھے تو شمشیر بھی فتنہ شمشیر بھی کیا نعرے تکبیر بھی فتنہ تاسو پر تعلیمی نظام کے تاسو تا اللہ پاک نہ کھولے کی گنو دا تعلیم نہ دے زوانانو خدا شناسی ففرو الاللہ چی دا تعلیمی نظام تاسو اللہ تا ورسی تاسو زدکوے گا نا چی سائنس کے تاسو آئے زمونگ وجود دا سل نہ جوڑ لے پسل کے میٹوکانڈریا دا پسل کے رائبوسومز دی پسل کے نور مختلف سیزان دی تاسو بیا ٹیشو دا بیا ارگن دے بیا ریپروڈکٹیو سسٹم دے ریسپیریٹری سسٹم دے او دا دغی وجود تاسو ٹول خبری کوئے کہ نہ کوئے بیا دا سیارو باس کوئے نو کچھر دا خبری تاسو خپل خالق ترسی او تاسو دا سکول دا ٹائم نلار شے او بیا پا خوشحالے باندی اللہ تا پس اجدہ شے دا ماسپخین پا مانزکے چا اللہ پاک تا خودیر زیاد لوئیے استازات خودیر زیاد لوئی دے چگو رزوری دمر قیمتی پیدا کردے ماں زما پا یو سترگ کری دمر لینزون پیدا کردی دی زما پا یو وقت کری دمر خبرو اور ایدو صلاحیت پیدا کردے دے زما پا دیک یو مزغو کری سلور قسم کسی پیدا کردی دی سب کانشستے نوری کسی دی چر استاز و استاز محترم دا ہر ٹاپک نورس تو تاسو توی چی او بالکل اللہ دمر لوئی دے دا استازو تعلیم دے دویم بد تعلیم نموسس دکو یو خوزدکو کنا خدا شناسی دوینده رسول شناسی آیا دا تعلیمی نظام تاسو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد کان لکم فی رسول اللہ اسوۃن حسنا دا آغی آئیڈیل سرا دا آغی رول ماڈل سرا چکم زمونگ دا پارا رول ماڈل لے دا آغی دا زندگی سرا خواشنا کی کنا آیا دا تعلیمی نظام تاسو لے ایتکس جوڑی کنا اخلاقیات جوڑی کنا صرف اے سکوئر پلس بی سکوئر پلس ٹو ٹائم اے بی خود ارتنی خی کنا صرف پلس و جمع مینس خود ارتنی خی کنا اخلاقیات خود ارتخی کنا دا زندگی دا گا کما طریقہ چی حضرت محمد صلی اللہ علیہ وسلم اپناو کڑی وا زوانی سنگ تیرا کڑی وا شباب جس کا ہو بیداغ ضرب ہو کاری وہی جواہ قبیلے کا آن کا تارا جس تاسو زوانی دا تعلیمی نظام سپاکی کنا تاسو دن احساس تاسو ضمیر دا جوندی کی کنا نو دا تعلیمی نظام تاسو دا محمد صلی اللہ علیہ وسلم پلار روانی کنا دا ستاسو تعلیمی نظام درما خبر سکی تعلیمی نظام مونتا دو خوزدک لدی سس دی خدا شناسی رسول شناسی درما خبر دا تعلیمی نظام تاسو تا د زندگی د تیرولو طریقه خی کنا اغا لڑی دا محمد صلی اللہ علیہ وسلم زندگی چی مونگز دکو مونگ دا زندگی دا تیرولو طریقه زدکلا و چونکہ 2022 تے مادرن سیزان را غیلی دی دا موبائل یوز بتاسو سنگا کوئے پورا روان وقت کے تاسو با کمیونکیشن سنگ کوئے تاسو با پا نورو سوشل لائف کے پا نورو زندگی کے کلچی دا ماسپخین نورس تولار چھے نو دا خپل مور سرا دا گاونڈی سرا دا کور چم گاونڈ سرا با تاسو ڈیلنگ سنگ کوئے خرس کولے شے کنا تاسو با چا سرا بیا کولے شے سا شیبا غستلے شے کنا دا خبری کو تاسو تعلیمی نظام خی نو بالکل دا تعلیمی نظام دے سنگا جی تاسو نن دا ایکٹیویٹی زوک للو تل تکی دا پینزما شمانا نو تبا سلور کرسے پرتی وی نو دا غیو چی کم ادو آغا با دے پاتے شو او دا سلور با چی کم وی خو کم با تکڑو نو آغا سلور وارا با کی ناستل نو دا تعلیمی نظام تاسو لگروت کی تاسو غٹی او ستاسو غٹی دل دیر زیاد لازمی دی ستاسو غٹی دل دیر زیاد لازمی دی زکر چی ستاسو پا غٹی دو کی دا بونیر غٹی دل دی دا دی وطن غٹی دل دی دا دی سوسائٹی غٹی دل لی کو تاسو غٹ نشولے غٹ خلق دیر شتی پو جدنو ماندے غٹی آگا غٹ نیا دو ما گورا ارسٹوٹل ویلی دی کنا ارسطو خو تاسو پیجا نے کنا ارسٹوٹل ویلی دی چی آل ہیومن بینگز ار ناٹ ایکوال طول خلق اللہ پاک یو شان ندے پیدا کرے اگر دے ایکوالیٹی پا حق کنو بولے حق کنو اگر بھی دنیا کے اللہ پاک دو قسم خلق پیدا کرے دے یو ماسٹرز دی بل ورکرز دی ورکرز پا وجود ماندے غٹی پتنہ باندے غٹی and they have ability to work اگوی کار کولے شی for long duration the dear time دا پر اگوی کار کولے شی پوجودونو ماندے اگا اللہ غٹ پیدا کری خدا باز خلق اللہ پا مزغو کے غٹ پیدا کرے دے and they are called masters اگوی تصوے لے کی گی masters وے لے کی گی دگا masters دا دنیا مسئلے ڈسکس کی
اگر پتا سمان دے راج کی اگر رولرز جوڑی گی اگر لیڈرز جوڑی گی اور دگا ورکر سکم دی پو وجودنو چی غٹ پیدا دی دگا خلقی پا دفترونو کی پا کسو کی داوی خیال ساتی دو کسم خلق دے چی یو ماسٹرز دی چاچی تعلیمو کو چاچی زان لداز ہے غٹ کو نو اگر ماسٹر دے اگستا سیاست افسر جوڑی دی شی استا پی ایم ایس افسر جوڑی دی شی استا پولیٹیشن جوڑی دی شی اگستا انجینئر ڈاکٹر جوڑی دی شی نو اگر تا تم سر جی کے ازور تم سر جی کو ما دا اگر خبری تا مونگ دیر پا احترام غک دو و چکم سڑی خپل وجود غٹ کو او دیز ایلے فوکس ور نکو داز ای غٹ نکو منٹلی زان غٹ نکو بل پیزیکلی زان غٹ کو ناغا بیا ور کرشی ناغا بیا آغا خدمتونو کی داغا کارونو کی دستاسو پلاس کیلے چی تاسو دزان نا ماسٹرز جوڑا والوارے کو ورکرز جوڑا والوارے سا جوڑا والوارے ماسٹرز جوڑا والوارے کنا نو درم خبر مونگ پا تعلیمی نظام کی اکڑا چی تاسو تا دا زندگی را تیرول و طریقہ خینو دا بس تاسو تعلیمی نظام سلورم خبر چی آیا دا تعلیمی نظام تاسو دا کنٹریبیوشن سر آشنا کی کنا آشنا کی کنٹریبیوشن پیدا نہیں انسان بائی برت ویلفیر پیدا شوے دے او اسلامی تعلیماتو کی دا طول و نروم بے ڈائریکشن چی مونگ تا میلاوی کی دا محمد صلی اللہ علیہ وسلم دا حجرتنا نو مدینی تا جزی نروم بے زانا ماربل والا کور نجوڑی ٹائل والا کور نجوڑی بلکہ نروم بے جماعت جوڑی تا دین اسا پیغام میلاوی کی ما شمانا نو چی محمد صلی اللہ علیہ وسلم پا اجتماعی کارو مان دیا کین ساتو انفرادینا یوازی زان لگٹے دلنا کنٹریبیوشن چی زہو مخی تروانیم خو زمان دا ملگر اولی شاعت پاتی کی زمان سر پا کلاس کی دا معشوم کم زور ہے دے زہو لی دی تسنخیم چی دا زان سر کم سنگ چی اس سروی چی صدرے مورز مقابلہ دوارو گٹل او سلور مورز مانی دا ارادو کلا چی زب اوبو کی با دی زورا ما او پا وچا مانی میتا وڑا نو چی پا کم زے کی زمان محارت تے نو زب موجودی ما پا کم زے کی جستا محارت تے تم ما تا موجودی نو دا دے کنٹریبیوشن نو سوسائیٹی جوڑش